دوستا نمبر عادی صاحب کے سما برے شما پرسان نم کہ واٹس ایپ نمبر شما چیئے عادی صاحب؟ واٹس ایپ نمبر از ما 0621 خو 81 84 83 دو کالم است. خو ای استا واٹس ایپ نمبر شما اور دیگر نمبر شما؟ دیگر نمبر ما 0313 20 48 133 135 33 33 33 ہاں صحیح ہے نا؟ دیگا اینی کمیلیلی گیسٹ ہاؤس کی مالک شی عادی استا اور موبائل نمبر خورم گفتک یہ دم نے ڈسکرپشن میں انشاءاللہ ما من دزم اور بس شما رابطہ کن آر کس کی اس کوئی ٹائم دنی بود کا دزنا اور شما خوب سروس ملاو مشا انشاءاللہ دیں جی اور ایچ احساس نہ مشا کہ شما در جائے بیگانہ ششتیں. تو دوستو یہ ان کا واٹس ایپ نمبر بھی اور موبائل نمبر بھی ہے اور ڈسکرپشن میں بھی میں ڈال دوں گا کہ جس کو بھی ان سے رابطہ کرنا ہو گیسٹ ہاؤس میں آنے کے لیے کراچی مغل ہزارہ گوٹ میں تو ان کے ساتھ رابطہ کریں. بہت شکریہ آپ سب کا. دوستہ برادرہ السلام علیکم. ماستو ماغا کاظم اور دا یوٹیوب چینل شمار خوش آمدید مگم اور انجک ما استایم یہ استا دوستہ غریب نواز ہوٹل غازی غریب نواز اور ہوٹل نان استا ہوٹل عذرا استا یم کے استا دیگا مقصد تی ویڈیو تیار کدو ای بود کی ما شمارا نشو میدم کی ای گیسٹ ہاؤس انجی کے استا نا یا خوب ریزنیبل ریٹ استا کی دا اونجی ما تا شدم کرایشی 1314 اونترا استا دیگا شماری لوکیشن نشو دادم که نزین جی کی اگر شما بائیں غازی غریب نواز ہوٹل اور او راہ سیدھا کیسے نا پیش او راہ موسمیات استا صحیح از موسمیات کی طرف بائیں یا ازو طرف اگر شما مائیں اس طرف کامران چورنگی وہ غازی غریب نواز ہوٹل استاول اور ازو بات کیسے نا اینی ہوٹل آئیں جی زیادہ استا برے نان چائے مائی ناشتہ میوہ وغیرہ اور چیز انجی استا. ₹100 کے 3 کلو ٹماٹر لے جو ₹100 کے 3 کلو ₹100 کے 3 کلو لال ٹماٹر 100 کا 3 کلو یہ بڑے بڑے ٹماٹر 100 کے 3 کلو. اور دوستا غریب نواز کی سیدھا مادن اینی ہوٹل افغان استا سندھ بلوچستان کوئٹہ ہوٹل کو انجی کستا پراٹھا چائے وائے ہر چیز ناشتہ کیسے انجی ملاؤں شا اور از انجی کستا بس ما شموری نالی نشو میدم کہ میں نے کوئی ملی مغل ہزارہ گوٹ گیسٹ ہاؤس دا کجا استا صحیح ہے نا. اور دوستا اینی چوکی شودا استا انجی اور از انجی کستا نالی موموری اینی سندرون کستا اور دا کراچی ایک خوبی استا کہ انجی بائکیا موٹر سائیکل ہم ملاؤں مشا کیار جائے بورین بلے موٹر سائیکل اگر ایک نفر ہے اور کریم ہم استا ینگو ہم استا اور آرسن کی بوری بسان ریزنیبل کرایہ استا ہوں اور اینیم امام بارگاہ استا انجی امام بارگاہ کاظم شاہ کاظمیہ. السلام علیکم. کیسے ہیں آپ لوگ بھائی؟ ٹھیک ٹھاک ہو آپ لوگ؟ خیریت سے ہو؟ شکر ہے. آپ سناؤ. بلتستانی گلگتی گلگت بلتستان. گلگت بلتستان بہت اچھے بہت اچھے. اور گلگت نگر کا رہنے والا ہے ہمارا. اچھا اچھا. ادھر ہم کراچی میں رہتے ہیں. جی جی. بلتستان ہے جوہر. یہاں پہ ہزارہ گلگت بلتستانی یہ زیادہ تعداد میں رہتے ہیں، کیا خیال ہے؟ نہیں تعداد یہاں پر ہمارا گلگت بلتستان کے ان کی زیادہ تعداد زیادہ ہے. پہلے تھے ٹھیک سے، اب تو میرے خیال سے گلگت بلتستان کے زیادہ ہے. اچھا ہزارے کم ہے؟ ہزارے بھی تھوڑا کم ہو گئے، پہلے بہت زیادہ تھے. اچھا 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 صحیح صحیح. یہ ہمارا ایریا ہے. ہاں ماشاءاللہ
भाई भाई बन के बैठे हैं सब, भाई भाई बनकर। भाई भाई बन के बैठे, कोई ऐसा मसला नहीं है। सही, हज़ारा भी हमारा भाई है, बिल्कुल सिंधी भी हमारा भाई है, बिल्कुल ठीक है, गिलगित बल्तिस्तान वाला भी हमारा भाई है, बल्ती भी हमारा भाई है, हम सब सही। एक भाई भाई बन के बैठे हैं। अच्छी बात है, इत्तेफाक है, इत्तेफाक हमारा मोहब्बत है, भाईचारा है, तो ये बहुत बड़ी बात है। बिल्कुल, ठीक है। सबके साथ हमारी मोहब्बत है, सबके हाँ। साथ मिलजुल के बैठे हैं, जो भी मसला हो ये सब हम लोग मिल के इधर काम करते हैं। सही। तो कराची मास्टर सही। और ये इमाम बारगाह काजिम शाह काज़मिया, जी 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 जी, ये किसका इमाम बारगाह है? ये बस समझो सबका है हमारा, सबका है ये? सबका है। अच्छा, ये अल्लाह का घर है, जी हाँ। ठीक है ना, सबका है, ये किसी का नहीं है, सबका बहुत है। अच्छा। कितने घर होंगे यहाँ पर गिलगिती बल्तिस्तानी और हज़ारों के मिला के? कोई हिसाब नहीं है यहाँ पर। 4000? 4000 है? अच्छा, तकरीबन 4000 से ऊपर है। सही सही सही, बहुत अच्छे भाई, बहुत मेहरबानी। तो दोस्ता ये नहीं कैसा मुग़ल हज़ारा गोट एनिम इमाम बारगाह काजिम शाह काज़मिया और इंजी कैसा यानी दुकाना मुकाना हर चीज़ कैसा शुमार मिलाओ मुझे हर चीज़ हस्ता, लेकिन कम ज़रा از کویتی از مکده بسیار میله اور برای چند روز آدم مایه اینجی دیگه یک سهولتی چیزا است که ارزان است. گست هاوس اینجی از نسبتی حسین گوٹ که است اونجی ایتما خو ماجرا که است نمایه کراچی اور گست هاوسا خالی ہے لیکن باوجود ازی دونجی 1800 روپے کرایہ ہے، یعنی دکان اوچالی بریانی اور ان کے ساتھ تندور ہے، سلکن جب تندور ہے اور سہولت دمنیزی مغل ہزارہ گوٹ استا ان کے ساتھ دکان چپلی اور اینجی دیگه هر کس که کانسلر بود یا وزیر بود کار نمونه کس تمام را بخوره. یک تمام گفت که یک وزیر کیسه وزیر اعظم از من 1 روپیه اگر 2000 مخرج 4 آنا میلگانا هم، لیکن اینجی کیسه 4 آنا نمیلگانا. دیده سڑکایش تمام گلیایشی میده میده است کوئی ملی اور اینی کیسه گلی گیسٹ هاوس است که در اینجی نالمکیل شدم اور دکان درزیم است اینجی. سلام علیکم، شال احوال خوب هستین؟ خیریت بخیرین برادر؟ جور هستین شما؟ چطوره کارای شما یار؟ خب سلاحی چند میگیرین شما؟ 12 صده دیگه. امی در ماحول کراچی ششتا شما هم دمنی امزی که اصلا خود خور مکس کردین دیگه. این ماوا دادن شما هست دیگه که اینجا در کویتم که حاضر کراچی مایا وہ ایک دم شناختہ مشکیار دندان چی سرخ میزنم و مگی که یاری کراچی والا ہے یا حسین گوٹ ہے یا منگا پیر ہے یا کوئی ملی والا ہے. وہ صحیح ہے، جور باشین برار صحیح. اور دوستا اینی جی دکان نائی ہم استا دا پالوی گیسٹ ہاؤس ہے ہر سہولت کی استا دا اینجی استا کہ ہر قسم دکانہ درزی نائی پرچون گوشت تندور ہر چیز استا. لیکن یہ کہ گلیائی شرکی استا نا کار نہ کدا اینجی اور ہر کس کی وزیر بودا دا علاقہ وہ پورا پیسہ بجیب مند رکھتا کار نہ کدا. اور کار ازماستا عادت ازماستا کہ میں راس مگم اور راس نشو میں دم اور اینی کیسا گیسٹ ہاؤس ہے اینی گیٹ سے صحیح ہے. اینی گیٹ گیسٹ ہاؤس ہے انال مدرون مورم شمور نشو میں دم کہ کمرائی زی چی رنگا سا اور چی سہولت کرے
ما شما میشوندم اور دوستا اینی استا آتش خانه زی صحیح ہے گیس میں سے ہر چیز ہستا ہیں جی یعنی فریج ہستا اور یک اتاق خونو ہستا کہ دون جی ما مشنم اور یک دا پالوشی اینی ہستا خو اینی اتاق ہستا اور اینی مالک شی ہستا عادی نام شی عادی برار چی علا والی خوب انجان شی مجھے ورہ خیر خیریت ہے خو اینا دی کرای شی 13 ساتا کہ 14 ساتا 12 سات خو 12 سات دوستا کرای شی ہستا اور شمور کے سما نشو بدم کنی باتروم شی ہستا یعنی کموڈ ہم ہستا من ایزی اور پاکستانی ہم ہستا دیگه رنگا که دل شما بود دبلی و نمزو بشنین زور زبردستی نیه برار دیگه اینا لبا شما رو بال مبرم 3 اتاق ده تاستا 3 ده بالا اور این دفعشی کم ذرا مسافرہ نم آئے درو ہمزی خاطر کرایہ ڈاؤن استا خو نکی 800-2000 روپے کم نہیں ہے کرایہ اینیم زینائی بالا منزل چھی اینیم واشنگ مشین دوستا مشین کالا شوئی کالا ششتنی بدن امینی حاضر استا اور یک کمرہ اینی استا دوستا سیلکن یعنی پنکھیشی نالنچا بالش ظرف تمام چیز شما رو ملاؤں شا اور یعنی ہم باتروم شی صاف ستھرا اور نار شمار مبرم دا دیگه کمره دیگه اتاق مبرم اتاقا خالی ہے اگر ہر کس اس کوئی چاند نہیں ہے دیگه بایا اینی برانڈے شی اور دا دوی منزل ہم اینی فریج اینی آتش خانه شی پیالا میالا کاسا تمام چیز ہستا تمام چیزیں اور یک اتاق ابینی ہستا یعنی مکٹا میشتا ہے صاف ستھرا نالنچا لیاف اور باتروم شرم شمور نشو بدم یعنی دوستا یعنی باتروم شی یہ اس کا باتروم ٹھیک ہے جناب اور ساتھ ساتھ تھوڑا اردو بھی بولوں گا کہ ہمارے جو اردو والے بھائی ہیں ان کو آسانی ہو اور ایک کمرہ یہ ہے میرے بھائی یہ بھی ایک کمرہ ہے ٹھیک ہے جی یہ اچھے بڑے بڑے کمرے ہیں اس میں 5 بندے تو بہت آسانی کے ساتھ جو نا اس میں رہ سکتے ہیں اور اس کا بھی باتھ روم آپ کو دکھاؤں کہ یہ اس کا باتھ روم ہے اور یہ انگلش ہے ٹھیک ہے جی یہ آپ اپنی خوبصورت شکل بھی اس میں دیکھ سکتے ہیں آئینے میں شکل ناظرین خرم سیل میں تنین دوستا نامی گیسٹ ہاؤس شما عادی صاحب ہاں کمیل علی گیسٹ ہاؤس نام سگنا ہستا دوستا از گیسٹ ہاؤس کیسا ٹھیک ہے نا اور بسیار خوب سہولت صاف ستھرا اور یہ آزر مریاباد ہستا اگنا
اینجی جای جور کردن اور خودون شکت فیملی خو هم اینجی هستن دیگه یعنی وائی فائی شیه دوستا در بالنا منزل ٹھیک ہے نا دیگه امید کنم که دیگه ویدیو خوش شما مایا یعنی رای بام شمسته یرم شما نشو بیدم که کالا مالا که اوکش کدین دوباره بام کیسه تنوع آوار است تنوع لگیده ٹھیک ہے کالا اقدبال آوار کن اور جور باشن خوش باشن دوستا خوش باشین